très heureux d'avoir passé une journée très fructueuse en présence de différentes hauts responsables à la région et je vous souhaite bonne continuation directe face à face avec l'ambassadeur de la République fédérale d'Allemagne. Bonsoir, ça va Raphaël. Je me permets de remonter le bavette, le distanciement est garanti, mais peut-être c'est plus facile pour vous de me comprendre sans la bavette. Pour ma femme et moi, je ne compte plus. C'est la 6e, la 7e, la 8e fois qu'on se déplace ici à Tanger. C'est une ville très engageante et déjà en entrant le Borak, ça commence le plaisir. Parce qu'entre-temps, Rabat et Casablanca et Tanger sont si proches, pour moi beaucoup plus proches que Casablanca, je veux dire. Mais je reste ici pas seulement pour un discours, vous le voyez, je n'ai aucun papier chez moi. Je suis ici aujourd'hui pour répondre à vos questions sur la coopération, soit cet aspect régional, soit sur l'échelle nationale. On a négocié sur le niveau de la coopération bilatérale et la coopération, c'était en octobre, à final de 10 milliards de dirhams, plus que 1 milliard d'euros. C'était un mélange pour le soutien au Covid, ou contre le Covid, c'est clair. Les crédits à des conditions très favorables. J'ai assisté à la signature avec le ministre Benchamoun. Il était tout sourire en apprenant les conditions qu'on lui a offertes pour les saisissements de l'eau, pour les projets de l'école verte, pour la formation professionnelle. Et surtout, on a fait question parce que ça fait partie de notre secret économique, le financement des crédits pour les start-up. Pour influencer pour parler dans les négociations, la position d'Israël selon les convictions du roi et du gouvernement. C'est l'un côté, et l'autre côté, bon, en ce qui concerne le Sahara, ne soit possible qu'au sein des Nations Unies. Et avec tous les autres pays, y compris les États-Unis et le Maroc, on espère vraiment que le secrétaire général trouve au plus bref un nouveau envoi spécial personnel. Pour convaincre le partenaire, quelquefois l'adversaire, il est nécessaire qu'on se parle, qu'on s'échange sur les motifs, ses préoccupations, ses intérêts. C'est-à-dire qu'il faut se parler. Et c'est la tâche, l'obligation primordiale pour nous, les diplomates, d'ouvrir les canaux d'information, les canaux d'échange. Si on ne se parle pas, si on ne change pas, on ne peut pas changer les positions de l'autre. Et du coup, je me félicite de cette réouverture. On ne devrait pas oublier que jusqu'à 2002, il y avait les représentations d'Israël ici au Maroc, à Suisse et du Maroc à Tel Aviv. Sans parler, on ne peut pas changer. Juste reste muet, acharné, ça ne change rien. الاسم ديالي زهير ماغور، قنصل فخري الجمهورية الفيدرالية الألمانية بشمال المملكة. الزيارة ديال السيد السفير اليوم كتجلى في توطيد العلاقات والشراكات ما بين ألمانيا والمغرب، وكنعني بالخصوص الجهة ديال شمال المملكة وبالخصوص أيضا مدينة ديال طنجة. كانت الزيارة اليوم استطلاعية للسيدة رئيسة الجهة، وهذه في إطار دعم
من السيد السفير لاتفاقيه الشراكه اللي غادي تكون في القريب العاجل ما بين الجهه ديال بريما هافن نيدرزاكسن وما بين الجهه ديال طنجه تطوان الحسيمه اللي غادي تجمع واحد مجموعه ديال النقاط اللي غادي تقوم بازدهار وبتوطيد اللي قلت قبل العلاقات ما بين الجهتين في جميع الاطر جميع العلاقات. الحاجه الثانيه كنشكر السيد الوالي اللي هو عطي واحد الدعم كبير لهاد الاتفاقيه، وما غاديش تنحصر الزياره ديال السيد السفير اليوم غير بالنسبه لهاد الاشخاص، ولكن كانت زياره للسيد الوكيل العام لجلاله الملك والسيد رئيس ديال المحكمه. غدا ان شاء الله غادي تكون زياره للغرفه ديال التجاره والصناعه والخدمات الجهويه، غادي تكون زياره للربط العلاقات وياخذ عاوتاني استفسارات من عند المستثمرين الاجانب اللي كاين في الجهه، وكنعني بالخصوص المنطقه الحره وطنجي اوتوموتيف سيتي. غادي يكون ثاني عندنا في نفس الوقت زيارات تفقديه لجوج ديال المصانع اللي كيتواجدوا في طنجي اوتوموتيف سيتي، اللي ان شاء الله المستثمرين ديالهم اجانب اللي بلا ما نقول الاسم ديال المصنع، ولكن استثمر اكثر من 100 مليون اورو وعنده واحد 700 في اطار التعاون في البحث العلمي وفي الدراسات الجامعيه. قمت هذه كنظن عده اسابيع بزياره ديال الرئيس المنتدب ديال جامعه الملك السعدي في تطوان بهذا الخصوص، باش نوطدوا العلاقات ونشوفوا اتفاقيات الشراكات كيفاش غادي تكون ما بين الاكاديمي الجامعات اللي كاينين في الجهه ديال الشمال. ما كانش بالضبط مدينه طنجه، كانوا على العرايش، كنهضروا على الحسيمه، كنهضروا على تطوان، كنهضروا على طنجه بجميع الفئات والتخصصات. ما كنعنيوش بالضبط واحد التخصص لا بنيه كليه الحقوق ولا نقولوا التجاره ولا نقولوا الهندسه ولا نقولوا الاداب ولا نقولوا حتى الفلاحه ولا نقولوا حتى الطب اللي غادي تكون ان شاء الله في المستقبل. كنعنيو جميع العقل من ناحيه الابحاث، لا من ناحيه ديال ليشونج ديال تبادل الخبرات حتى هو، وحتى بالنسبه للتكوين ديال الاساتذه اللي كيقرب او العمداء. فغادي يكون في القريب العاجل واحد المشروع اللي غادي يكون عباره عن واحد القفزه نوعيه في التكنولوجيات السيارات اللي غادي يكون كنظن ابتداء من شهر مارس. ما بغيتش نقولوا دابا، غادي نخليو ان شاء الله باش نديروا لا كونفيرونس دو بريس ديالو ان شاء الله. ممكن نعرفوا الطلبه المغاربه يذهبوا الى المانيا للدراسه، هل هناك تبادل من الطلبه الاجانب الالمان الى المغرب للدراسه في الكليه المتعلقه؟ المغرب حتى هو كيستقطب، ماشي بالضبط طنجه ولكن المغرب كافه كيستقطب حتى هو خريجين من مدارس عليا اللي كيجيو يدوزوا حتى هما فترات تكوينيه ديالهم هنايا في المغرب. وملي كنهضر على هذا الشيء كنهضر على بزاف ديال في التكوين في الهندسه، حتى هما ملزمين باش يعملوا حتى هما دورات تكوينيه خارج الوطن ديالهم. وهكذا المغرب كيستقطب واحد العدد كبير. مع كامل الاسف دابا مع كوفيد ما كيقدروش يجيو، ولكن حنا كانوا عندنا هنا دي ستاجير المون اللي ملي جات الفتره ديال الكوفيد كاملين مشاو بحالاتهم رجعوا، ولكن لحد الساعه ملي كنراسلهم كيقولوا لنا حتى دوز الفتره عاد يمكننا نجيو ان شاء الله.